أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نائب وزير بلديات، ديبتي دايركتور ايديوكيشن، ديبتي انسبكتور اوف سكولز، هيد ماستر هاي سكول غدئي، اساتذة كرام، ماجد سامين، اور میرے ہم سفر ساتھی. السلام علیکم. تانی کی بولے بولا رہا جناب سادات. Ay meditak kamuzu talin ke badan ja pak tamil naman kine jaise haju saur insan taslim karta hai aur tan kabul mane ki mujhe maar le mara taki er me ikla ke logo ko ara sak sak mere sathi er me insan insani taklif ka maksad pai tan mil tak insa sai manu me rang bo ko gulwa do jar banata hai sai ne kya khoob kaha hai ya rab tere darbar me faryad hai meri ya rab tere darbar me faryad hai meri tu alam ke in noor se roshan mujhe kar de ناجی شامی علم کے بغیر کوئی انسان زندگی کو جانور ہو ویشو کی طرح لٹا کر دنیا سے بھیجا رہا کھڑے آتا پی چلا جاتا جنا والا تعلیم کے بغیر کوئی ملنگ نہیں کو سار بن سکتا اور نہیں ترقی اور کامیابی کی طرف بڑھ سکتا ہے میرے ساتھی ہو تعلیم میدان میں دوسرے کے مقابلے میں ہم بہت پیچھے ہیں اسی لیے تعلیم میدان میں بڑی قربانیوں کی ضرورت ہے تاکہ ہم اور آپ دوسروں کے برابر کر لگائی اور مکئی تاکہ میں قوم کی مدد کر میرے ساتھ آئے آج یہ کہتے ہیں کہ ہم اپنی تمام تتوں نہ اصول صرف صرف علم کے لیے کریں گے آخر میں میرے ساتھ آخر میں میں ایک شعر عرض کرنا چاہتا ہوں اور اسی وقت سے ملتا ہے شہادت کا سبق اور اسی وقت سے ملتا ہے شہادت کا سبق جب اپنی ماں کی گود سے دودھ پیا پیا کیا کرتے ہیں ساتھیو اسلام زندہ باد پاکستان زندہ باد مجھے نیند آ رہی